Bonjour, bonjour tout le monde, comment ça va? Aujourd'hui c'est le vendredi et maintenant c'est 9h15. On a déjà pris le verbe parler au présent et aujourd'hui nous allons apprendre le même verbe mais au passé composé. صباح الخير للجميع، كيف حالكم؟ اليوم هو يوم الجمعة والساعة الآن هي 9:15. كنا سابقا أخذنا فعل parler au présent، الفعل بمعنى يتكلم يتحدث بصيغة الحاضر، واليوم سوف نأخذ نفس الفعل ولكن بصيغة الباسي كومبوزي بصيغة الماضي التام. هناك قاعدة لبناء الجملة أو لبناء هذا الفعل بصيغة الماضي التام. القاعدة بسيطة جدا جدا. لماذا بسيطة؟ لأننا سنستخدم فعل avoir بصيغة الحاضر. إذا فعل avoir الذي أخذناه سابقا وصرفناه جي تي آ إلى elle a nous avons، يعني جي مثلا أنا عندي بصيغة الحاضر، سنأخذه كفعل عامل مساعد كفعل مساعد، ثم نضيف له ما يسمى بالبارتيسيب باسي أو اسم المفعول أو the past participle. اسم المفعول لمن؟ للفعل الذي نريد أن نصرفه وهو parler. ما هو هذا الاسم المفعول؟ نحن أخذناه هو parler الذي فيه نهايته accent الذي يسمى accent aigu التي تبدأ من اليمين إلى اليسار أو من اليمين إلى الأسفل. إذا نأخذ مثلا مثال على ذلك، نأخذ ضميرا من فعل avoir الذي هو فعل مساعد، مثلا نأخذ جي، هذا الفعل جي أو تي آ أو إلى، ونضيف له البارتيسيب باسي التي هي parler. ماذا نقول؟ جي parlé، أنا تحدثت. تي آ parlé، أنت تحدثت. il a parlé، هو تحدث. إذا لحسن الحظ أن parler لا تتغير، موجودة في كل الضمائر هنا نفسها لا تتغير، وهذا يساعدنا على سرعة الفهم وسرعة استيعاب تكوين هذه الجملة. إذا الآن سوف أذكركم بتصريف فعل avoir بصيغة الحاضر بشكل سريع، مجرد تذكير. إذا جي الذي هو باللون الأبيض، جي تي آ إلا إلا on a nous avons vous avez ils ont elles ont. إذا جي بمعنى عندي، ولكن سوف نضيف له مثل ما قلنا le participe passé وهي parler. إذا نقول j'ai parlé. إذا أرجو منكم أن تعيدوا اللفظ ورائي، فأنا سوف ألفظه بصيغة passé composé. إذا سأقول j'ai parlé، tu as parlé، il a parlé، elle a parlé، on a parlé، nous avons parlé، vous avez parlé، ils ont parlé، elles ont parlé. j'ai parlé معنى أنا تحدثت، tu as parlé أنت أو أنت تحدثت، il a parlé هو تحدث، elle a parlé هي تحدثت، on a parlé أنا أو نحن ممكن أن نقول ذلك تحدثنا، nous avons parlé نحن تحدثنا، vous avez parlé أنتم أو أنتن أو شخصا غريبا لا نعرفه، vous avez parlé. ils ont parlé هم الرجال تحدثوا، elles ont parlé هن النساء تحدثنا. الآن سنأتي على الأمثلة الجميلة جدا والرائعة والتي يمكن الاستفادة منها مباشرة واستخدامها في الحديث مع الآخرين. فمثلا نقول à Montreux j'ai parlé français. à Montreux j'ai parlé français. Montreux هي مدينة سويسرية تتحدث باللغة الفرنسية، تقع على ضفاف بحيرة جنيف أو ضفاف بحيرة لاك لوما، حالها حال مدينة فوفي ولوزان وجنيف السويسرية. إذا à Montreux j'ai parlé français. في مدينة مونتخو أنا تحدثت الفرنسية. نذهب إلى تي أ بارلي، أنت أو أنت تحدثتي، وهناك سؤال مهم، فنقول لأحدهم تي أ بارلي فرنسي أن إيراك؟ تي أ بارلي فرنسي أن إيراك؟ هل تحدثت الفرنسية بالعراق؟ فيقول متعجبا non, je n'ai pas parlé français en Irak, j'ai parlé l'arabe. نذهب إلى الشخص الثالث، il a parlé هو تحدث، فنقول il nous a parlé de son problème.
لو حذفنا هذا الضمير نو في الوقت الحاضر مؤقتا فنقول il a parlé. إذا موجودة هنا il a parlé. هو تحدث عن ماذا؟ de son problème، عن مشكلته، حول مشكلتي. أرجو الانتباه إلى هذا حرف الجر de سوف يتكرر عندنا بما معناه عن أو حول. إذا de son problème، مشكلته هو أو عن مشكلته هو. لاحظوا هنا أنني أضفت ضمير شخصي للجمع الذي هو nous بمعنى نحن. إذا قلنا il nous ونربط الاسم مع الآ. il nous a parlé de son problème. هو تحدث لنا نحن عن مشكلته نحن. إذا تحدث إلينا أو لنا نحن عن مشكلته. نذهب إلى هي تحدثت elle a parlé. نقول elle a parlé à son père. Elle a parlé، هي تحدثت. لمن تحدثت؟ elle a parlé à son père. هي تحدثت لأبوها، لوالدها. لاحظوا حرف الجر هنا à. إذا à son père. Elle a parlé à son père. تحدثت لوالدها. ماذا لو كان هنا والدتها؟ ماذا كنا سنقول؟ elle a parlé à sa mère. ماذا لو كانت أختها؟ elle a parlé à sa sœur. ماذا لو كان أخوها؟ elle a parlé à son frère. إذن elle a parlé à son père au téléphone، بالهاتف، بواسطة الهاتف. نذهب on a parlé. فنقول جملة بسيطة on a déjà parlé. on a déjà parlé بما معناه نحن تحدثنا عن ذلك، خلاص انتهى، لننتقل إلى موضوع آخر. on a déjà parlé. نذهب إلى نحن تحدثنا nous avons parlé، وعندنا جملة منفية فنقول nous n'avons pas parlé de toi. إذا nous n'avons pas parlé، نحن لم نتحدث. هل ممكن أن أقول على نفسي هذه الجملة؟ نعم، أقول je n'ai pas parlé. j'ai parlé، فأضع هنا ne وهنا pas. je n'ai pas parlé. إذا نعود إلى جملتنا nous n'avons pas parlé، لم نتحدث عن ماذا؟ de toi، عنك أنت، de toi أو حولك أنت. نحن قلنا هذا ضمير الجر de بما معناه عن أو حول. نحن لم نتحدث حولك أو عنك. يعني لو كنا نتحدث جاء أحدهم واعتقد أننا نتحدث حوله، فأحدنا قال له nous n'avons pas parlé de toi. نذهب إلى الضمير الشخصي الثاني الجمع، وهو أنتم أو أنتن أو شخصا لا نعرفه. vous avez parlé. فهناك سؤال: est-ce que vous avez parlé avec lui؟ est-ce que vous avez parlé avec lui؟ هل تحدثتم أنتم معه؟ avec مع، lui هو، أو هل تحدثتن أنتن معه؟ ماذا لو كنا يعني نريد أن نقول معها هي؟ إذن كنا سنقول est-ce que vous avez parlé avec elle؟ هل تحدثتم معها هي؟ نذهب إلى الضمير الشخصي الجمع للمذكر. ils ont parlé، هم تحدثوا. لنرى الرجال عن ماذا يتحدثون، فنقول ils ont parlé de politique. إذن هم الرجال تحدثوا حول أو عن السياسة. ils ont parlé de politique. لنذهب إلى النساء ونرى عن ماذا يتحدثن النساء. elles ont parlé de mode. elles ont parlé de mode. إذن هن تحدثن عن الموضة أو الموضة. سوف أقرأ لكم هذه الأمثلة بشكل سريع لأهميتها. فأقول à Montreux j'ai parlé français. tu as parlé français en Irak. il nous a parlé de son problème. elle a parlé à son père au téléphone. On a déjà parlé. Nous n'avons pas parlé de toi. Est-ce que vous avez parlé avec lui? Ils ont parlé de politique. Elles ont parlé de mode.
أتمنى أن يكون الدرس مفيدا لكم، وأرجو أن تعلقوا إن كان جيدا غير جيدا، إن كان أو أي فكرة أخرى، وتستخدمون اللايك أيضا والجرس أيضا. إذا دعوة لمن لم يشترك في القناة أن يشترك، ودعوة للذين يتابعون أن يعرفوا هذه القناة إلى الآخرين. إذا شكرا لكم. أبيانتو.